لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. تمام دوست احباب مل کے پڑھو، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، وعلى آلك وأصحابك يا محبوب الله۔ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں طوق پا ڈالو محمد کی غلامی کا۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ محمد کی محبت دین حق کی شرط اول ہے، اس میں ہو کچھ خامی تو سب کچھ نامکمل۔ اجڑ گیا وہ باغ جس کے لاکھ مالی تھے، جب چلا سکندر دنیا سے تو دونوں ہاتھ خالی تھے۔ میرا مدنی سئیاں لنگھیا آویں، جݙاں میں تے موت سوار ہووے، جیڑھے بت وچ روح کئی سال ریہا، اتھوں کوچ کرݨ دا وار ہووے۔ ہر سڄݨ دا کرلاٹ ہووے، ہک اکھ تے نیر ہزار ہووے۔ میں دانش دی جند تاں نکلے، پہلوں محبوبا تیݙا دیدار۔ سلموا يا قومنا، بل صلوا على صدر الأمين، مصطفى ما جاء إلا رحمة للعالمين۔ حمد و ثنا دے بعد میرے دوستو، بزرگو، نوجوان ساتھیو، دلی دعا ہے اللہ پاک مہر بہادر حسین دی بخشش فرماوے، جنت دے باغاں وچوں باغ عطا فرماوے، جنت الفردوس اعلیٰ مقام عطا فرماوے۔ اللہ پاک انہیں صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے، ورثا کوں صبر اجر عظیم عطا فرماوے۔ جیڑھے آئے وے ثواب دی خاطر او الاؤ، جیڑھے آئے وے چاول کھا کے ویسوں پئے، او چپ کر، تہاݙی مجبوری ہے۔ ہاں، اللہ پاک تہاݙا سارا خاتمہ ایمان تے فرماوے۔ وقت مختصر ہے محبوب دے غلامو۔ اللہ پاک واحد لا شریک ہے، بے مثل تے بے مثال ہے، وهو بكل شيء عليم ہے۔ إن الله عليم بذات الصدور ہے۔ سب شے تے قادر وی ہے، قدیر وی ہے میرا رب، جو چاہے ݙے سڳدے۔ در در پناوے اوندی مرضی، دھکڑے ݙیواوے اوندی مرضی، ول اپݨے گھر چا سݙاوے اوندی مرضی۔ او محبوب دے غلامو، جوان موت وی سوہݨی ڳئی۔ ہک جمعۃ المبارک دی رات، ول جیڑھا اوندا چہرہ ݙیہدا، خدا دی قسم چا کے آہدا، وت ݙیکھاں، وت ݙیکھاں۔ جیڑھا نیک بندہ ہووے نا، چمکدا چہرہ۔ اتھوں نا جیڑھا قبر دے اندر ویسی، سوہݨے نبی دا اوکوں دیدار تھی۔ جیڑھے دل دے اندر خوف خدا ہے، وقت مختصر ہے، میں پاس نہیں ویندا۔ محبوب دے غلامو، جیڑھے دل دے اندر خوف خدا ہے، جیڑھے دل دے اندر عشق مصطفیٰ ہے، ہوندی بات۔ او اللہ دا قرآن ہے۔ مالک بے نیاز ارشاد فرمیندے، بسم اللہ الرحمن الرحیم، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ میرا محبوبا، اپݨی امت کوں ارشاد فرما ݙے۔ اللہ پاک نے حکم فرمائے، میرا محبوبا، اپݨی امت کوں ارشاد فرما ݙے، جیڑھا میں رب نال یاری رکھݨا چاہندے، میں رب نال تعلق بݨاوݨا چاہندے، میرے محبوبا، تیرے نال یاری چا رکھے۔ گنبد خضرا والے محبوبا، تیرے اتے درود و سلام دے نذرانے پیش کرے۔ او محبوب دے غلام، 70,000 ملائکہ صبح درود و سلام پڑھدے، 70,000 ملائکہ شام کوں، تا قیامت تک انہاں دی واری۔ میرا محبوبا، اپݨی امت کوں ارشاد فرما ݙے، تیݙا امتی، تیرے نال محبت رکھݨ والا عاشق رسول بݨ ویسی۔ اے او ڄاݨ گھنے میں خدا نال یاری، میں یاری خدا نال بݨائی ٻیٹھے۔ ول سمندر دے دھڳ دے برابر جو اوندے گناہ ہوسن، میرا محبوبا، جنہاں تیرے مدینے والے محبوب دا ناں چیسی چا، میں پچھلے گناہ اوندے معاف کر۔ تیکوں سمجھ آئی؟ او والا میں تہاکوں جگیندا ٻیٹھاں۔ مہروی صاحب دا خطاب میں تہاکوں جگیندا ٻیٹھاں۔ او محبوب دے غلامو، توجہ۔ ول کوئی آہدے، میرا رب آ، خاتمہ ایمان دی تھی۔ اعلیٰ ہے، جھکا ہے، اچا ہے، ادنیٰ ہے۔ او محبوب دے غلامو، غریب ہے، امیر ہے، صاحب اطاعت ہے، صاحب جائیداد ہے، مالدار ہے۔ ایہا آرزو تمنا ہے، میرا رب آ، اپݨا گھر ݙکھا محبوب دا۔ جو ہے، میرے محبوبا، اپݨا گھر ݙکھا، محبوب دا در ݙکھا۔ اللہ پاک کول دعا منگدے نہیں سے، منگدے نہیں سے۔ کوئی ہک دفعہ ڳئے، حاجی صاحب ڳئے، وت ڳئے، وت ڳئے۔ دل رڄدی نہیں۔ مطلب دل رڄ نہ، او دیکھ میرا رب آ، وت، وت، وت۔ او محبوب دے غلام، تہاݙے نیڑے دی بات ہے۔ خواجہ صاحب دی دربار تے آندا ہا، اے ناچیز بندہ اوندی زیارت ہی کریندا۔ خدا بخش اظہر صاحب رحمت اللہ تعالیٰ۔ ول اوں جیڑھی نعت لکھی ہے، جݙاں ݙیہداں بہاراں کوں مدینہ یاد آندا ہے۔ سبحان اللہ۔ جݙاں ݙیہداں بہاراں کوں مدینہ یاد آندا ہے، بیاباں کوں صحرا کوں مدینہ یاد آندا ہے۔ مؤذن دی اذان سݨنا، خطیباں دا بیان سݨنا۔ اللہ پاک ہی سال گھن ہو جائے، سارے اکٹھے۔ مؤذن دی اذان سݨنا، خطیباں دا بیان سݨنا، جݙاں کوئی نعت خواں سݨنا، مدینہ یاد آندا ہے۔ باغیچے باغ گل ݙیہداں، اے کھلدے سوہݨے میں پھل ݙیہداں، جتھاں بلبل دا غل ݙیہداں، مدینہ یاد آندا ہے۔ جݙاں حجر و شجر ݙیہداں، اے شمس و قمر ݙیہداں، صفا سوہݨے شہر ݙیہداں، مدینہ یاد آندا ہے۔ صبا اظہر دا دل چاہیے۔ ہائے ہائے۔ اللہ پاک نے قبر دے کروڑاں رحمت عطا۔ آمین۔ صبا اظہر دا دل چاہیے، ایویں احسان تاں لئی ونڄ، پراݨی پیت ڳل پئی ونڄ، جݙاں ݙیہداں بہاراں کوں مدینہ یاد آندا ہے۔ اللہ پاک میری حاضری قبول فرمائے، مہر صاحب دی بخشش فرمائے۔ میں تہاکوں اڳے وی آکھ کے، جیڑھے بنجار ہوئے چپ کر، تہاݙی مجبوری ہے۔ جیڑھے اللہ دی رضا دی خاطر ہو، ثواب دی خاطر ہو، نامۂ اعمال دے وچ ثواب لکھاں، اوہو ٻولو۔ اللہ پاک مہر صاحب دی بخشش فرمائے، جنت دے باغ وچ باغ عطا، جنت الفردوس اعلیٰ مقام عطا۔ آمین ثم آمین، وآخر دعوانا ان الحمد للہ۔